نعم، ايش تبغى؟ اقول امسك امسك الفلوس، امسك. اشتري البطاط، اشتري لي حلاوة، اشتري لعبة كبير فوق الكوك. يعني كل الاغراض دي بريال ذا؟ ايوه، لا تسرقني، عطني الباقي. اي اي، ايش فيك؟ قلبي يحب البنات. الكلام لو كان يعبر عن الحنان. بابا اسمع، احب البنات. والله يا الحريم ذولا ما يمشي معهم للعين الحمراء. بس يا اخي صعب. لا والله، شوف زوجتي والله اني دقها دق. تقول ما باقي سليم لابس لا فتقوتك. يا نسمة العيد خليني عالباب. اوه جبت العيد. يا ولد ابعد العين. قول انقل انقل. ولد ما في احترام للمعلم ها؟ قول سلو امها. رصاص انا ما همه تحلم اجي. وين حالي؟ تعال خذ علي الكورة. قلتها وانا ترى قاعد حصام الماجم القيادة. نعم. اقسم بالله مش مشاكل ما يفرق. خلاص كل زق رنقة. انا غشمي. يا قصي خليك مع العامل. محمد انت مسلم ولا موافق؟ مسلم. يا محمد انت في صلاة؟ ايوه. يا محمد انت في زواج ولا ما في؟ الزواج. محمد انت مالك شاروخان. تغدي تدخل يا قر قر. على نفسي. المهم دخلنا عند الرجال انا والاولاد الله يحفظهم. بابا ليه تكذب؟ بابا كذب. يا حبيبي خذ، ترى الحين وقت العلاج. اقسم بالله ما ابغى. خذ خذ انت عشان ايش دخلني انا؟ والله ما ابغى يا اخي. اشرب حمام. انا رايح فين؟ انا راجع. لو سمحت شفت امي. بسرعة علمني وينها. يما يا نبع الحنان يا طر. اعطني المفتاح. وين؟ عشان عندي بكره اختبار وكذا، اوراق عمل اخذها من المكتب وبرجع. طيب خذ المفتاح وانت على السيارة. ها؟ يا وليد قم وقل لي 1 زائد 4. يا مجرم تحسب يدك. والله لو اني حاسبه آلية. ولد والله اطلع برا، اقول اطلع. خلاص ولد زياد يزن تعال اسمع، دبر لي فلوس من عند جدي. شوف والله ما تلقى شيء، انا ادور. وقف وقف، انا عارف سألوا ولا حان الوعد يا العبد. طيب ممكن تعطوني حبة واحدة بس؟ والله ما تاخذ، اقسم بالله. صدق لا خلي زي كلب. يعني انا اجي كلب؟ والله كلب. حتى من جوايا والشيطان الفرح. الله يجعلني. ما معليش والله العظيم ما قصد، معليش. وعليك الوصف. الو. هلا. هلا وغلا وصحن حلا. حبيبي شكرا على البطايق اللي ترسلها كل يوم، مرسي. لا يا موية عيني ما سويت للواجب. لقول حبيبتي قولي احبك. احبك. بصوت عالي. خربتك يا بوي يا بوي. اسمع ابغاك تصير مثل ولد عمك سعيد من البيت للمسجد، ما شاء الله عليه ولد عمي. ما في بلا والبلا ما في، ما في بلا غير ما في أحد. أما الآن سيداتي وسادتي مع الشاعر الكبير وليد الغابر. يقول يا ابن عمي لا صار في العلوم علوم احتزم بينا عن البحر. باسم ربك خلاق العباد، باسم ربك. هلا والله بسوسو. اقول اسمع اسمع يا فله، ترى الدكتور قال لي انك حامل مادة يا سبب. أعلم يا أخي وأختي الغالية أن هناك يوم ينتظرنا، هناك يوم ينتظرنا، إنه يوم الأحد. الأحد اختبار رياضيات، قسما بالله ما أدري كيف صار، طلعت 22. يا اخي تخيل باقي اسبوع. وتجي الاختبارات. Chez moi y a des combats comme en Philippines. Viens dans ma rue si tu sais plus où sont passés les gypsies. طلع طلع، ابغى اشتري هذه. لا، ما في فلوس. يا ليتني قد مت قبل نهارنا هذا فما. الو محمد. هلا. شاحني وينه؟ شاحنك اللي خذيته منك من السيارة؟ ايه. آه. بسرعة. شاحنك. ايش فيه؟ شاحنك انقطع. ايش اسمك يا بطل؟ خوف خوف علينا، انت الكبير، تراك باقي ورع. الا قول، من قال انك كبير؟ يا كبير انت. والله ابغى اصير مدرب كبير، كيف اسوي؟ خلاص. الله يهديك. يا المعبود يا من شال مخايل، يا يا المعبود يا من شال مخايل يا. هذه لا طاحت من هنا. يا وليد، ذاكر اخوك، بكره عندي اختبار انجليزي، يلا بسرعه. اوه انجليزي، جيب كتابك. book لا قاعدة يا اخي. وليه ما تمتبه مع مدرس؟ 100 مرة اقول لك. يلا عن ابو بليسك، كنت اولى ثانوي ما تعرف لا زيد book زيد book. اسمع يا ولدي، اعرف اني ما مع شهادة جامعية، اعرف انه شربوت. يا ابوي، انت ما معك الا ست ابتدائي. يعني انا شربوت؟ لا لا، تفهم غلط، حبة انا شربوت. مدرس الرياضيات، يلا يا شباب، اليوم ناخذ درس. لا لا، مدرس الانجليزي، يوم رحت بريطانيا كانت درجة الحرارة فاضلة. فؤاد، خلاص ما كنا خذينا ذنوب. اي والله، كفارة المجلس، كفارة المجلس. حياتك لا تضيع لحظة واحدة في الوجود. ليش تزعل بس روحك؟ ليش تفكر في البعيد؟ حياتك لا تضيع. يا ابو جاسم، وين الدياي؟ يا ابو جاسم، ما في دياي. شب ولا كلمة. ابو جاسم، كم يا ابو جاسم؟ ام جاسم، ام جاسم، رد علي. كيف ارد عليك ابو جاسم وانا ميت؟ السبب في موت ام جاسم. يا زمن. كلام سناب، اليوم بيننا تحدي، اللي ينسحب هو. فلنبدأ. ويلي يا ويلي يا ويلي يا ويلي. يا وليد، قم وقل لي أين ذهب أمير الكويت؟ ذهب الى القسطنطن طن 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 طن. ضيع رقم الجلسة وما أدري، يعني 200 ألف جلسة وما أدري أظن هذه ولا هذه. الله يستر، الله يستر، الله يستر يا ولد. يا ابوي، بروح احج وان شاء الله برجع. الله يحفظك يا ولدي، هيا بالله جيب لي معك مويه زمزم. ابشر على خشم. هيا تعال نسهر وجنان. ما تسلم ولا ما شاء الله فلة. ماني فله، بس يعني ما قصدي. خلاص، روح روح، مرة ثانية لا تعيدها. لا خذلك الوي يا قلبي ابتسم. يا ابوي، عندي لي خبر اليوم، يعني صراحة. وش هو؟ والله يا خبر يعني جد بتستانس. وش هو؟ طبعا جبت 99. الله يفضحك. ليه؟ لنا عام يوم انك ما جملتها 100. لا لا، دشرة مخدرات وذي اعرفها انا. حسبي الله ونعم. زياد، روح جيب لي مويه. شغال عند ابوك هذا. خلاص يا اخي، ريحونا ننام. ما في، مو لازم انا. طيب، تبغون تلعبون؟ طيب، طالعوا فيها. ايوه، طالع، يا سلام، طالع، ايوه ايوه، يا طالع طالع، يا سلام، يا ايوه، كويس. ايش بك يزك ما تجيب الحمضيات؟ ها؟ اوه، والله العظيم نسيت اللي اقول، الحق، ترى البقالة بتقفل الحين. هاي دلنجي دلنجي سنة ليلي بريوم، هاي دلنجي دلنجي سنة ليلي بريوم بديري وسواري. يلا حيهم، مرحبا مليون، الله يسلمك. الله يسلمك. خلنا نصب الوليد. الله يسعدك، ارتاح ارتاح، لا تصب له، لا تصب له، ما يشرب قهوة صح؟ ايه ما احب قهوة، سبحان الله كذا ما احب والله. تدخل يا وسخ قفطتك ولا كلمة، والله العلم ابوي. دخان هذه نهايتها. يا اخي اخوك يا اخي، بلا ملعنة. والله العظيم بعلم الا بشرط واحد يعني. طيب وشو؟ اول ما ينزل راتبك بشتري اول شيء سيارة. يا اخي والله العظيم صعبة يعني، ما في شيء صعب ولا والله اعلم. كل يوم هذا الحال. لما يجيك شايب وتصب له يقول لا تصب لي انا صايم. يا فلا انت، لا على كذا بنفتح في المجلس مسرحيات وندعي طارق العليني نستثمر هذه الموهبة. اخوي لا انت بالله ابعد عن الملعب شوية. علي الحرام ما اقوم من هنا، عندك شيء؟ كيفك يعني ما خطر علي اروح شهر شد العزم تحت الميت. يلا يا روز غسلي هذه كلها بسرعة. والله العظيم امزح. وتبدي اللي من.